تحقيق ڊجيٽل مفتي عبدالرحيم سڪندري چينل کي ضرور سبسڪرائيب ڪندا ۽ بيل آئيڪن تي پريس ڪندا. الله! اوهان کي خبر آهي الائي ڪانهي پر مان توهان کي توهان جي ملڪ جي ڳالهه ٻڌايان. مشوري شريف کان اڳتي ڪچي واري پاسي ڏي هڪڙو علائقو آهي جنهن کي چوندا آهن سونو جتوئي. ٻڌو هوندو ابا. هنن جو ڏٺل به هوندو. ڪچي جي ڀر ۾ آ. درياء جي ڪناري تي آ. منهنجا دوستو عزيزو! اتي هڪڙو شخص آ، جتوئي ٻروچ آ، ڏاڙهي منهن ۾ لهي وئي آ، ٻچڙا هن کي ڄمي چڪا ها، شادي شده هو، مينهن جو ڌڻ جهليو جهنگ ۾ بيٺو آ. منهنجا دوستو ان جو نالو هو غلام عمر. مڇن جي ساول ڏاڙهي منهن ۾، ٻڪرار ڌنار مينهون چارڻ بيٺو آ. هڪڙو شخص هن جي ڀر مان اچي لنگهيو آ. السلام عليڪم. چي ادا وعليڪم السلام. اهو شخص جيڪو اوپرو هو، اهو چوي ٿو او غلام عمر. چئين جيء سائين. چي توکي الله پاڪ مينهن چارڻ لاء ڪونه پيدا ڪيو آ. چي ادا پوء مان ڀلا ڇا ڪيان، ٻروچ ماڻهو مينهون نه چاريندس ٻيو ڇا ڪندس، ٻچڙي وال هان، شادي شده هان. چي غلام عمر توکي مان ڏٺو آ ته تنهنجي پيرن کان مٿي تائين، مٿي کان پيرن تائين تنهنجي وار وار مان علم جي، قرآن حديث جي خوشبوء ٿي اچي. غلام عمر چيو، ادا مان ته الف بي به ڪونه پڙهيو آهيان، الف با تا سا اها به ڪونه پڙهيو آهيان. چي منهنجي توکي صلاح آ، تون اهي مينهون ڇڏ، شام جو وڃي مائٽن جي حوالي ڪر ۽ تون تياري ڪر، شهداد ڪوٽ وڃ، انهي مدرسي ۾ وڃي پڙهه. او غلام عمر مون کي پڪ آ ته تنهنجي، تنهنجي، تنهنجي فيض مان درياهه وهندا، درياهه. تون اهڙو درياهه ٿيندين جو ڪيئي انهي تنهنجي درياهه مان ڪي واٽر نڪرندا، ڪي ڪڙيا نڪرندا، ڪي شاخون نڪرنديون، ڪي واهه نڪرندا. پڙهه وڃي. چيسين دعا ڪر. ڇا پڙهان؟ چيائين بس توکي دعا آهي تون پڙهه. حاضر سائين. ائين ڪري ان شخص چيس، اها مينهن ٿي وڃي، انهي مينهن کي ته موٽاء. ائين پوئتي نهاري ته مينهن کي ڊوڙايان ڀلا موٽي اچان، اڃا جو پوئتي نهاري ته اهو شخص غائب ٿي ويو. جاڳو ٿا؟ ڪهڙو ڪهڙو غائب ٿي ويو؟ او جنهن ڏس پيو ڏنس، الائي ڪاڏي ويو؟ نه پير نه ڪو کر. پر هن تي اهڙو اثر ٿيو جو شام جو گهر آيو، زال کي چيائين ڪپڙا ڌو. چي ڇا ڳالهه آ؟ چي پڙهڻ ٿو وڃان. مائي چيس چريو ٿيو آن ڇا؟ چي چريو ٻريو ڪو نه ٿيو آهيان، منهنجو ڀاڳ کليو آ. ڪپڙا ڌوئي تيار ڪري مائٽن جي حوالي مال ڪيائين. صبح جو سوير شهداد ڪوٽ نڪتو. ڪٿي سونو جتوئي، ڪٿي شهداد ڪوٽ. هلندو پنڌ ڪندو. ڪا سواري ملي يا نه ملي، منهنجا ادا شهداد ڪوٽ ۾ پهتو آ. مدرسي جي دروازي تي پهتو آ. اڃا جو کڻي نهاري ته دروازي تي هڪڙو نوراني چهري وارو شخص بيٺو آ. پڇيائين ابا تنهنجو نالو ڇاهي؟ چيائين منهنجو نالو غلام عمر آ. ان شخص چيو ابا رات کان وٺي ڪري مان تنهنجي انتظار ۾ آهيان. هلي آ ته توکي مدرسي ۾ پڙهايان. مان رات کان وٺي ڪري تنهنجي انتظار ۾ آهيان ۽ توکي پڙهائيندس. آهين تون ڪير؟ چيائين منهنجو نالو آهي حضرت مولانا غلام صديق رحمة الله عليه. شهداد ڪوٽ وارو بزرگ غلام صديق مان آهيان ۽ هي مدرسو منهنجو آ. سائين ڀلا توکي ڪنهن منهنجي پارت ڪئي آ؟ چيائين ڪلهه ڪچي ۾ بيٺي هئين؟ چيائين هائو. مينهون پئي چاريون؟ چيائين هائو. چيائين اتي هڪڙو شخص نوراني چهري وارو توکي مليو، ان توکي چيو ته تنهنجي وار وار مان علم جي خوشبوء ٿي اچي پئي وڃي علم پڙهه، تو مان علم جا درياهه وهندا. هائو. چيائينسين برابر هڪڙو شخص هيو پر هيو الائي ڪير؟ حضرت مولانا غلام صديق رحمة الله عليه فرمائن ٿا، ابا اهو خواجه خضر عليه السلام هيو. ڪير هيو؟ ڏاڍي جو ڪير هو؟ خواجه خضر هو، جنهن توکي صلاح ڏني آ ۽ رڳي صلاح ڪانه ڏني اٿئين، تنهنجي مٿان اهڙي ته نظر ڪئي اٿئين جو ٻيا مولوي اسان جي مدرسي ۾ اٺ اٺ ڏهه ڏهه سال پڙهندا آهن، تون رڳو ڪتاب کوليندو وڃ ته ڄڻ پاڻي جو وٽو پيئندو ٿو وڃين. اهو بزرگ پڙهيو. حضرت مولانا غلام عمر اسان جي سنڌ جي نالي واري چوٽي جي عالمن ۾ هو. حضرت قبله مولانا سائين مشوري صاحب محمد قاسم مشوري وري انهي جا شاگرد ها. اندازو ڪر جو حضرت مشوري صاحب جهڙا بزرگ جنهن جا شاگرد هوندا ته استاد به ته ڪامل هوندو نه ۽ ڪيترا ٻيا به عالم انهي بزرگ مولانا غلام عمر جي مدرسي مان پڙهي فيض ياب ٿيا. اسان جي رياست واري علائقي ۾ جيڪو خيرپور جو علائقو آ انهي پاسي به هڪڙو مولانا غلام محمد ڪمال ديري وارو بزرگ ٿي گذريو آ وڏو ولي الله شخص هو اهو به مولانا غلام عمر جو شاگرد هو. سڀئي چئو صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلّم عليڪ يا حبيب الله. تحقيق ڊجيٽل مفتي عبدالرحيم سڪندري چينل کي ضرور سبسڪرائيب ڪندا ۽ بيل آئيڪن تي پريس ڪندا.